السلام عليكم ورحمة الله وبركاته. شاشة نسوي الخير، رجعنا من جديد. هذا الفيديو طلباته كثير، في ناس كثير يبغونه وفي ناس يدورون عنه، اللي هو هاكر Clash of Clans. زي ما تشوفون، هاكر سهل، ما يبيله اي شيء، ما يبيله اي برنامج وما يبيله root ولا شيء. الهاكر بسيط جدا جدا جدا، بس ابغى شرط واحد اللي هو انك تكون حافظ ايميل قريتك. اذا ما تحافظه لا تجي تلومني بال comment. ف yep، هي شرط الهكر عادية فقط، بس انك تكون حافظ ايميل قريتك والرمز، عشان ما حد يجي يقول راحت قريتي الله يوفقك كذا. ها، انا قلت لكم من اول شيء. okay، نبدأ الشرح. بالله اذا ضبط معك الشرح سوي like واشتراك عشان غيرك يستفيد من الشرح. ف yep، أول شي تروح عند الإعدادات الضبط، وبعدين تروح عند الشبكة الواي فاي، بعدين تروح عند شبكتك، تضغط تعديل تهيئة الشبكة، okay، وبعدين تحطه ثابت، تضغط على هذا تحطه ثابت، وبعدين تحط ال DNS، تحطه هذا، بحطه لكم بال description، okay. وبعدين اذا مسحت هذا، امسحه كله، مثلا طلعوا لك رقم شفاف، يعني ما شوفوا زي كذا، شوفوا مكتوب لي 8.8.4.4، اكتب مثله بالضبط عشان هي على الأجهزة. أول ما تكتب، اكتب حفظ، لا تكتب الغاء، حفظ. بعدين روح عند الإعدادات، بعدين روح وين؟ لحظة دقايق، وين مدير؟ والله يا عيال اني تلخبطت. اي، تروح عند مدير التطبيقات، okay. بعد ما تروح عند مدير التطبيقات تروح ل Clash of Clans وتضغط مسح البيانات، بس بشرط تكون انك حافظ ايميل قريتك والرمز، عشان ما حد يجي المرة الاخيرة يقول انت طيرت قريتي علي. وتكتب مسح البيانات، واذا تم مسح البيانات كله تأكد انهن مسحن، okay. بعدين تطلع من كل شيء، بعدين تدخل Clash. شوفوا يوم دخلنا Clash، شوفوا ايش صار. اتمنى اللي استفاد من الشرح يحط اشتراك و like، ينشر، عشان والله اني تعبت يا عيال وانا اجيب لكم الشرح هذا وتدوروا عن باليوتيوب. ف yep، شوفوا، okay، شوفوا اذا طلع لكم هذا خلاص تهكرت. تشوفون هذه هي قريتي. ما انتبه لا تسوي clan، يطردونك برا اللعبة. اشوف بغيت اكلج. هذه شوف المجوهرات، تقدر بعد تزيد مجوهراتك اذا انقصن، تشتري كثير اسود. يمدينا نشتري، okay، يمدي يشتري بعد، بس عندي. وهذا شوفوا مالك مالي، هذول ترى هذول كلهم مملوك على فكرة، مطورهم انا اخر level. ف yep، هذه هي القرية، تطلع لك اول شي يطلع لك البيت level 10 ما معه شيء، وانت تبدأ تاخذ من هنا، يعني السور كل شيء بصفر، كل شيء صفر، تبدأ تاخذ من هنا. بطلع الكهرب قدامكم، شوفوا عشان تصدقون. شوفوا اذا طور الكهرب، تشوفون بلاش يا حبيبي بلاش. الزبدة، هذا بس كان الشرح. إذا استفدت خل غيرك يستفيد بال like والاشتراك والنشر. وبس هذا كان عندي، أتمنى الفيديو عجبكم، لا تنسى like، favorite، subscribe.